امام زمانہ علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت العلم النار ولیوں وحافظوں وقائدوں وناصروں مدد حتی آؤ تو اس کے نوم ارزکتون واتم تفیر تھے، یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد، صلوات پڑھو آل محمد، فرشی آدادی قبولیت واسطے سارے صاحبان مل کے صلوات، استقبال معصوم علیہ السلام دی خاطر بار دیگر صلوات، جی بابا جی میں مکمل ڈیوٹی دے سنو کروں، دعا ہے خلائق عالم تواڈی ڈیوٹیاں قبول و منظور فرماوے، مولا کائنات اس خاندان اس بیٹے نو آباد و شاد رکھے، ماں حسین دی کہندا محتاج نہ کرے، علی بادشاہ دیاں دیاں سارے تواڈے تے راضی ہوویں، جتنے جنوں مار جو حاجت لے کے بیٹھو آل محمد تواڈیاں دعاواں مستجاب فرماویں، بہت خوبصورت تے پیاری مجلس پڑھیے بھائی، حق وی جے بندا ہے اسا تے سیداں دعا ہی کرنی، دن ہی وڈا ہے اج نہیں پرنا تو پرنا کر منگن والا دن ہے، میرے بعد امام حسین علیہ السلام دے سونے مداح خان، میں تو پہلے ہی کروڑا ہاں درجے، میں سارے دے ایک چھوٹا جہا نوکر، نوکر دی حیثیت نال بین براواں دا ذکر شروع کر، ایک صلوات انج پڑھو جی الہی کی صلوات، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات باطل المتقین والجنۃ للمأوی، ادین الصلاۃ والسلام مولا سید الانبیاء وال مرسلین شفیع مذنبین ابل کا سمع محمد والا وسیع و وزیره ما خلیفاته وَبْنَوَيْ وَوَاورَسِ عِلْمِهِ عِلْمِ الْأَوَلِينَ وَاللَّهُ خَيْرِينَ يَا وَاورَ
آئے دن غرل ما جلین صدی کے اکبر فاروق عالم امیر المومنین ہوں. سلوات پڑھو دن ہی وڈا ہے مصائب دا دن ہے آج یوم عاشور ہے آج محمد دی دا میت تھی ہونا میں سیدا تہاڈے مہمان ہاں پنن آیا کھڑا شالا زادار بستے رہو تے جی دے رہو لکھ واری اکھ میں بسم اللہ کراں اجازت ہوئے لاہور والے ہوں پورے پاکستان دا مجمع میں تو پرسا دے منا آخ جانے تے زخمی ماں حسین دی جانے آخ جانے تے او مزدور جانے جڑی چھتری بازار اچ برکے منگی بڑے ادب نال بڑے احترام نال بھائی غلام عباس میں وین کرنا چاہتا ہوں ملنگ جہاد ہوا بسم اللہ بزرگ جتھے جگہ ملتی ہے زندگی انہیں میری ہزار مجال میں زندگی چاہ تھی کہیں آزادار جھنک نہیں دیتی جو آزادار دا مقام بہت بڑا ہے آزادار دا مقام پوچھنے تے حسین دی ماں کو پوچھ تو گھرو نیت کریں دا جو میں مجلس سے شبیر چ وجنا تیرے ویڑے چ کھلو کے حسین دی زخمی ماں تیرے حق دعا کریں دی مولا شالا میرے پتر دے آزاد آیا نوال بوانا بارا آواز والے پاس خیال نہیں کرنا زندگی ہو گئی بہت پیارا لگتا ہے جڑا حسین رون دے وہ چنگے لگتے ہیں بھائی ناس نوکر ہاں لکھ واری یاد کر ایک واری مدینے والے پاسے منہ کر کے آخنا حسین دی ماں تیرا اپنا مقدر ریاں یاد شاکوں گزارا وطن واقعہ تیرے بچے نو یاد ہیں میں تو درد نال بین کرنا جی کرا ہزار واری آخاں کوشش کریا بھائی پن لو مقدر علی لکھ روم دی مظلوم آدی رہی ہے ویر میں مدینے علی زینب آواز دے کمینے لوگ بھین پردہ دار بے میرا امت مہمان بی بی دے حسین میں غالی دی بھیڑا زندگی ہو نوکر آلا کھاری آکھاں آدھی رہی ابھی بدماش لوگ بی بی آدھی پرائی نگری دشمن دا مان آدھی رہی جڑے ویلے دا لتھا اے میں باغی دی بھیڑ آدھی رہی پڑھ نماز بھیڑ کلی رہ گئی اے میرے چھڑا والا لے ٹر گئے کیا بات ہے میں دیاں قربان کروں آواز آدھی حسین شالا بھین مر ودی سیدہ
ਅਜ਼ਾਦਾਰੀ ਪਿੰਨੀ ਹੈ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਬਖਤ ਮੰਗਿਆ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋਲੋਂ ਸਿਰਫ ਅਜ਼ਾਦਾਰੀ, ਹੋਰ ਕੋਈ ਹਸਰਤ ਨਹੀਂ। ਮੈਂ ਹੁਣ ਜ਼ਵਾਰੀ ਤੋਂ ਵਲਿਆ, ਅੱਜ ਬਹੁਤ ਬੜਾ ਦਿਨ ਹੈ ਬਾਬਾ ਜੀ, ਝੋਲੀ ਚਾ ਕੇ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਣਾ, ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਕਰਬਲਾ ਗਿਨ ਵੰਜੇ ਅੱਖਾਂ ਨਾਲ ਹੋ ਜਾਵੇ ਕੇ ਜਿੱਥੇ ਦੀ ਮਿੰਤਾ ਕਰੇ ਦੀ ਰਹੀ ਜਿੱਥੇ ਆਦੀ ਰਹੀਏ ਕੁਝ ਨਾ ਆਖ ਮੇਰਾ ਤ੍ਰੈ ਦੀਆਂ ਦਾ ਤਸਾ ਪਿਉ। ਵਾਹ ਬਈ ਵਾਹ, ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਨ ਹੌਸਲੇ ਨਾਲ ਗਵਾਈ ਦੇ ਸੇਨ ਕਰਬਲਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕੂਫਾ 45 ਮੀਲ ਦੀ ਮੰਜ਼ਲ ਕਿਤਨੀ, ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲਿਆ ਸਾਰੇ ਕਿਤਨੀ, 45 ਮੀਲ ਭੁਲਿਆ ਨਾ ਪੇਸ਼ੀ ਦੀ ਟੁਰੀ ਹੋਈ ਮਗਰਬ ਦੀਆਂ ਅਜ਼ਾਨਾਂ ਮਿਲਦੀਆਂ ਪਈਆਂ ਨਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਮਾਮਲ ਕੂਫੇ ਦੇ ਸਦਰ ਦਰਬਾਰੇ ਤੋਂ ਮੁਸਲਿਮ ਦਾ ਵੇੜਾ ਆਵਾਜ਼ ਦੀ ਅਧਾਰਾ ਦਾ ਬਚੜਾ ਨੌਕਰ ਦਾ ਸਲਾਮ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਨੇ ਆਪਣੇ ਸਰ ਵਾਲੀ ਸਾਂਗ ਛੋੜੀਏ ਮੁਸਲਿਮ ਦੇ ਸਾਥ ਚੁੱਕੇ ਹਨ ਸੈਯਦਾ ਦਾ ਪਰਚਾਵਣੀ ਹਾਵੀ ਪੁੱਤਰਾ ਦੀ ਤੇਰਾ ਹੈ ਮਮਨੂਨ ਹੁਸੈਨ ਸਾਨ ਹੁੰਦਾ ਜੈ ਚੋਲੇ ਚਾ ਕੇ ਕੀਤੇ ਹਰ ਮਨ ਦਲ ਤੇ ਮੈਂ ਜੀ ਕਰਾਂ ਅਖਤਰ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਸਾਂ ਤਾਂ ਤੁਰ ਆਇਓ ਕਰਬਲਾ ਚੋਂ। ਮੈਂ ਆਖਰੀ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹੀਏ ਮਸ਼ਰ ਜਦ ਆਈ ਉਹ ਵਹਿਣ ਕੀਤਾ ਨਾ ਉਲਮਾ ਬੈਠੇ ਹਨ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਉੱਠੀ ਖੜੇ ਨਾ ਮਾਮੇ ਲਹਿ ਗਏ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜਦ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਆਖਿਆ ਮੇਰਾ ਮਜਨੂੰ ਵੀਰ ਮੈਂ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਮਮਨੂਨ ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਖ ਖੁੱਲੀਏ ਵੱਤ ਬੰਦ ਹੋਈ ਅੱਖੀ ਨਾਨ ਕਈ ਸਾਵਾਂ ਦੇ ਬਦਲਾ ਛੱਬੀ ਦਾ ਵਹਿਣਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਮੁਸਲਮ ਪੁੱਤਰਾਂ ਦਰਮਾ ਨਹੀਂ ਦੀਆਂ ਦਰਮਾ ਨਹੀਂ ਜੋਜਾ ਦੀ ਕਹਿ ਦਰਮਾ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਧੀਆਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਭੁੱਲ ਗਏ ਸ਼ਬੀਰਾ ਦਿਨ ਵੱਤ ਰਹਿੰਦਾ ਕਿਉਂ ਹੈ ਸੈਯਦਾ ਦਾ ਕਿਉਂ ਆਦੀ ਆਈ ਸੈਨਾ ਬਾਜ਼ਾਰਾ ਵਿੱਚ ਜ਼ਹਰਾ ਦੇ ਦਿਲ ਦਾ ਮਤ ਕਰ ਸੈਯਦਾ ਦਾ ਕਿਉਂ ਆਦੀ ਆਈ ਸੈਨਾ ਆਖ ਨਾ ਹਾਏ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਾ ਰੋਸ ਲੱਗਿਆ ਕਰੋ ਸੇ ਮੁੱਕ ਨਸਲ ਵੈਨੀ ਉਹ ਮੈਂ ਧੀਆਂ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਕੋਲ ਸਹੀਦਾਂ ਦੀ ਤੇ ਨਾ ਕੜੀਆਂ ਪੈਂਦੀ ਸੈ ਲਾਹੌਰ ਵਾਲਿਓ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਦਰਾਜ਼ ਕਰੇ ਆਮੀਨ ਆਖਣੀ ਹੈ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਸ਼ਾਲਾ ਕੋਈ ਸ਼ਰੀਫ ਉਜੜ ਕੇ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਚ ਨਾ ਮੈਂ ਸਦਕੇ ਬਿਨਾ ਉੱਥੇ ਆ ਖੜੀਏ ਜਿੱਥੇ ਪਿਓ ਤਖਤ ਬਾਂਦਾ 900 ਸੁਨਹਿਰੀ ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਲੋਕ ਸ਼ਰਾਬ ਪੀਨੇ ਨਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਚੁੱਪ ਕਰਦੇ ਖੜੀ ਕਹਿ ਕਹਿ ਵੇਲੇ ਬਾਦੀ ਸਾਗ ਦੇ ਕਿਆ ਕਿਆ ਗਾਦੀ ਭੇਣ ਲੁੱਟੀ ਗਈ ਏ ਯਕਦਮ ਦਰਬਾਰ ਸ਼ੋਰ ਮਚਿਆ ਏ ਮੁਖਤਾਰ ਆ ਗਿਆ ਏ ਮੁਖਤਾਰ ਆ ਗਿਆ ਏ ਮੁਖਤਾਰ ਦਾ ਨਾਂ ਹਰ ਕੇ ਸੁਣਿਆ ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸੁਣਿਆ ਇੰਜ ਕਈ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਮੇਰੀ ਚਾਦਰੀ ਕੋਈ ਨੀ ਕੜੀਆਂ ਪਾਈ ਹੋਈਆਂ ਤੋਕ ਪਾਇਓ ਇਸ ਤਖਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜਾ ਸਿਪਾਹੀ ਦੇ ਕਦਰ ਮੁਖਤਾਰ ਸਾਡੇ ਅਮੀਰ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰ ਆਵਾਂ ਦੀਆਂ ਕਮੀਨਾ ਤੇਰੇ ਤੇ ਲਾਨਤ ਤੇਰੇ ਅਮੀਰ ਤੇ ਲਾਨਤ ਮੇਰਾ ਅਮੀਰ ਹੁਸੈਨ
او بدماش کہ جشن منائے نی ظالما دا ساڈیاں خوشیاں وچ تو شامل ہو تیری کردا قید رہائے او سا باغی ماریا ہے کربل وچ جدی ماں دا نازا زہرا کیا بات ہے ہائے ضرور کر چھوڑی ہائے ضرور کر چھوڑی جی کر کمینا دا مختار سادید غلام عباس قرآن دی قسم مصائب دا پہاڑ شالہ مومن برداشت کر لویں ساڈی عید ہے اج میرے کول کچھ مانگ مختار دیاں دی کمینا کچھ نہیں منگدا نہیں آدا میرے توک لہا نہیں آدا بیڑیاں لہا اگر ضرور مہربانی کرے نا میں تیز رفتار گھوڑا دے میں کربلا وجنا چاہنا میں سنے اکبر دا بابا کربلا ہوئے اللہ گواہے جنا مختارا کیا میں سنے شبیر کربلا ہوئے ایک کمینہ دے کیا دا مختار وہ مدینے والا حسین تنو اتھائی مل پوے سنیاں جن سے یا کوئی نہ بدماش ہے تیرے کربل دے بات مک گئے ہن کڈے دا پیر ملائے اسا پتر بطول دا ماریا ہے سانو کدی نہیں پرواہ شرابیا دا تیرے سامنے بھین حسین دی جڑی آئی ہے کڑیاں پائے دے سامنے قتال ماتم کیتا کرنا آواز آدھی ہے مختار اے سر ویک اے سر کہن لائے تخت دی تلوی پوڑی انجے قدم چین لویند دل چاہدان دا اکبر دا بابا تیرے ملن دا وعدہ آج دائی قریب آیا ہے سپاہی رومال ہٹایا ہے سونے دے تاج تج غریب کربلا دا سر سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں سجے آبرو کٹے ہوئے داڑی تے خون لگا ہویا جھکدا جھکدا داڑی تے بسرے کدا سج دسا اکبر دا بابا تو اے زینب دا وی تو اے زہرا دا بچڑا تو اے لب ہلین ہولے لوان یہ سنیاں او حسین میا او لہو دے ماتمیاں لفظ حسین آیا ہے تکبیر بلند کیتی ہے زنجیر ترٹ کے زمین دے ڈھہ پین ارادہ کیتا جو نال علیہ سپاہی کرو تلوار لے کے حملہ کرا مختار حملہ کیتا ہے منو توحید قسم مختار دی کانتے دو کڑیاں لے ہاتھ آئے ہولے لان یہ جنگ نہیں لڑنی دربار دے وچوں ہاتھ روک چاچا مختار ہی جنگ دے وچ کر ماتم